جناب قبلہ حاجی بشیر صاحب، میاں جہانگیر صاحب اور حاجی حنیف دلو صاحب جنہوں نے بڑی محبت کے نال حکم فرمایا، بندہ نچیز حاضر ہو گیا۔ دعا ہے جتنے بھی دوست احباب دور تو نزدیک تو تشریف لے کے اللہ پاک سب دانا اپنی پاک بارگت وچ قبول و منظور فرمائے۔ بڑی ہی خوش نصیبی خوش بختی اج ایک دفعہ پھر علی نبی اولاد علی سید سخی سراج رحمت اللہ علیہ آپ دے آستانے تے ذکر مصطفیٰ دی محفل دے وچ میں اور تسا حاضر ہاں۔ وہ کسی نے خوب کیا کہ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ اور ملک پاکستان دا عظیم نام عظیم آواز جناب قبلہ مظہر عباس کاٹھیا صاحب تشریف لے آئے، اللہ پاک نو سلامت رکھے۔ اور میرے تو قبل پہلے ملک پاکستان دا عظیم نام شہنشاہ نقابت جناب قبلہ عابد صاحب بہت خوبصورت حاضری اپنی پیش کر رہے سن۔ میرے تو قبل پہلے پیر طریقت رہبر شریعت قبلہ سید بادشاہ آپ نے بڑی خوبصورت حاضری پیش کی تھی، بس چند منٹوں کی حاضری اور اس کے بعد اجازت۔ درود پاک بابا سے بلند کوئی زبان خاموش نہ رہے۔ آپ سرکار فرماتے ہیں جڑا بندہ میں محمد دے درود پڑھنا بھول گیا وہ جنت رستہ بھول گیا۔ اسی درود والے ہیں بابا سے بلند درود پڑھنے۔ خدا دی قسم وہ بندہ ہوندا ہے جنوں مصطفیٰ پسند کردے ہیں، جنوں اے اس گل دے اوپر ناز ہے نا، اُتوں ہاتھ اٹھا کے بولے سبحان اللہ۔ اسی طرح محبت نہ دونوں ہاتھ بلند کر کے جڑا سرکار دا نوکر تے کمی بن کے بیٹھا ہے دوسرے بندے نال گل نہیں، جڑا سرکار دا نوکر بن کے بیٹھا ہے کچھ منگن آیا ہے وہ بابا جو بلند پڑے گا صلی اللہ علیہ یا زیارت میں کردہ پہ میرا دل کرتا ہے میں وہی شعر پیش کرا سید بادشاہ دے قدمہ دے ہاتھ رکھ کے، جس طرح انہوں نے پڑھیا اس طرح پڑھ نہیں سکتا، لیکن میرا دل کرتا پہ اپنا کہ میں ایک کلام پیش کرا۔ بابا سے بلند بولو یا سبحان اللہ، اس طرح بابا سے بلند بول سبحان اللہ۔ تو چک سونے تو چک سو
حسنین کا صدقہ بچ گئے لٹ گیا چمن حسین والا مہکار رسول دی بچ گئے پاویں لب شبیر دے چپ ہو گئے گفتار رسول دی بچ گئے نعرہ حیدری حیا کریے حیا کریے حیا کریے اس دنیا نبی دیا خوش ہو کے بیٹھو بابا جی بلند بولو سبحان اللہ لوگ پسند کر لے جنہ وچ سرکار دی چاہی میرے نبی کو منگیا سارے بھاوے منگتا تے کوئی شاہی دن حشر دے پتہ آپ نوں
پالا جڑے اپنے آپ مٹا کے بیٹھا تو ہاتھ بلند کرے چوڑیاں جڑا بھرنا ہے اس نار تو ہاتھ بلند کر کے لہرا کے بڑے اللہ دا ذکر کراں اللہ نو آکھاں اللہ تے اللہ نو میں ایک واری یاد کراں تے رب ہو کے او مینوں 70 دفعہ یاد کرے اودوں ہاتھ بلند کرے تے انہاں ہاتھ بلند کر کے کی کہنا ہے اللہ ہو اللہ ہو اللہ اللہ ہو اللہ جڑا سرکار دا نوکر بن کے بیٹھا ہے انہاں ہاتھ بلند کر کے کی کہنا
سرکار کا کمی تو نوکر بن گیا غلام بن گیا ہے دونوں ہاتھ لہرا کے کی کہنا ہے جیڑا اللہ اللہ کردا ہے جیڑا اللہ اللہ کردا ہے او بابا فرید وی بندا جیڑا اللہ اللہ کردا ہے جیڑا اللہ اللہ کردا ہے جیڑا اللہ اللہ کردا ہے او داتا علی حج ویری بندا سارے دکھڑے دور ہو گئے نہ ستا پیا تو جا کے گھر سو جا جی خوش ہو کے شاش بشاش بیٹھا تو تن ہچو کے بول سبحان اللہ یقیناً یہ لفظ آپ دے میں گوش گزار کر رہے ہیں جڑے بندے نوں وی سمجھ آ کے آون دا پت پورا ہو جانا ہے اما پاک فرماؤدیاں نے جدو دا سونا لاجپال نبیاں دا سردار زہرا دا بابا حسنین دا نانا ویڑے آئے حلیمہ دے سارے دکھ دور ہو گئے اما پاک کمال دستیاں نے سرکار دیاں تے کی فرماؤدیاں نے
سب تو سونے لے کے آئی دور ہو گئے اما پاک فرماندیاں نے ایوں نہ نجوال میرے نیڑے آیا ہے حلیمہ دیا ساریاں تنگ دستیاں دور ہو گئیاں اما پاک فرماندیاں نے اس وچ تے سٹیاں وچ ونڈ نہیں کیتی اینو سون لگیا کدی کنڈ نہیں کیتی توجہ تے ذرا ہاتھ چھپ کے نعرہ رسالت رسول اللہ سون لگیا حضرت سباق نو بنایا بڑا سونا بنایا حضرت ابراہیم نو بنایا ڈاڈا سونا بنایا سارے نبی بنائے بڑے سونے بنائے جدو ماری آئیے آمنا دلال دی زہرا دے بابے دی رب پچھتا ہے دس سونے آکے ہو جا بناوا اللہ پاک نے اپنے محبوب نے ہو جا بنایا قرآن دے وچ قسما پیا جانا ہے بدوہا دے مکھڑے دیاں کتے قسما پیا جانا ہے ولیل دیاں زلفاں دیاں تے آکھنا کی جانا اما پاک کی فرماندیاں نے اس وچ تے سکیاں وچ ونڈ نہیں کیتی اینو سونے لگیا کدی کٹ نہیں کیتی جیڑا سب تا سونے اونوں لے کے آئی سلامت رکھے تکبیر من نبی دے رتبے
جتنے بھی سامعین یہاں پر بیٹھے ہو، یاسین حلمی صاحب اور ایک ایسی شخصیت ہم میں جلوہ گر ہے کہ جس کے دیکھنے کے لیے ہم